بوبو عالما نتيالا كتتصوت كمهار كتزناقع نقول معاهم فتوات نتانات بزح مهارنا زناقع المدن حيزا نتيالا بزيادة ولد بلس بوبو لايك سبسكرايب وبار مددنا تخطاتلو بوبو عالما سلام سلام فتوات هتانات كم يكنيكم دحنديكم نفعات هتانات بلو أنا نيجي أنا خاء كنت لمود حادث مرتي هي زمت اللخو كرميوغن كم تخل كتير لكم ولاد بلس بوبو أمدبنا لايك سبسكرايب هرين بقرة أنات نايلون تمرتنا بزعبا كونيتات أيريو انتاي لكم هتانات نايلون تمرتنا بزعبا كونيتات أيريو نفعات هتانات تخطاتلون يخو هراي أبز سألي انتاي ترأينا زلو هتانات انتاي رأينا له صحاي نفعات هتانات أبز سألي صحاي رأينا له هراي سلازي نايلو مكنتات أير انتايو صحاي يبلنا له صحاي نفعات زنريد لنا كنتات أير انتايو صحاي ويكا بإنجليش sunny day نفعات هتانات نفعات وهتانات صحاي إذا كنتات أير انتاي نبلو صحاي أبدي زي صحاي كأ انتاي نقبر هتانات ببزعي سب أبدي زي صحاي كوات خلو انتاي تكن كريكمي كيزي صحاي كون كله قوبيع نتقملنا كالون منصر نتقملنا نفعات هتانات نفعات بتلبلو هتانات هجخه انتي زرعينا دلو بسلي تاي رأيكم الله تاي رأيكم الله دبنا نفعات هتانات نفعات سلازي زعينت كنت تتعير انت يبهل دبنا ويكا بإنجليش cloudy دبنا يبهل نفعات هتانات الراي أبجي زي دبنا خاء أبدك نتصاوت إسزبالة تاي سلامنتاي بولوني أبجي زي دبنا برهان صحاي سلازي هرمنا كنتصاوت أي شكرنا نيو نفعات هتانات نفعات نغتبلو اللهم دو هتانات نفعات
حجخ انتي زرأينا زلو انتي كتسمعوا لكم هيسمعوا لكم نفعات ህፃናት ስለዚ እዛ ዓይነት ኩነታት ኣየር ከዓ እንታይ ይባሃል ንፋስ ወይ ከዓ በእንግሊሽ windy ንፋስ ንፉዓት ህፃናት ንቅፅልና ፍትዋት ህፃናት ሕጂ ከንተ ይረአየና ኣሎ ታይራአየና ኣሎ ዝናብ ንፉዓት ህፃናት ሕጂ ከዓ እዚ ኩነታት ኣየር እንታይ ኣሎ ዝናብ ንፉዓት ሕራይ ኣብ ግዜ ዝናብ ከዓ ሰብ እንታይ ይጥቀም ጥላል ወይ ከዓ ሬይንኮት ንጥቀም ማለት እዩ ንፉዓት እዚ ኩነታት ኣየር እንታይ ይባሃል ለኩም እንታይ ይባሃል ዝናብ ንፉዓት ወይ ከዓ በእንግሊሽ rainy day ንብሎ ማለት እዩ ንፉዓት ህፃናት ንቅፅል ኢና ንቀፅል ህፃናት ሕጂ ከ እንታይ እዩ ዝረአየና ዘሎ እንታይ ይረአየና ኣሎ እዚ ስእሊ እንታይ ይረአየና ኣሎ ግን ንፉዓት ህፃናት እዚ ዝረአየና ዘሎ ከዓ ግን እዩ ንሎም ኩነታት ኣየር ግን ኣሎ ንብል ማለት እዩ ወይ ከዓ በእንግሊሽ ማለት እዩ it is foggy day ንብል ማለት እዩ እንታይ ንብል foggy day ወይ ከዓ ግን ንብል ማለት እዩ ንፉዓት ህፃናት ቀፅል በሉ ፍትዋት ህፃናት ናይ ሎሚ ትምህርትና ብዛዕባ እንታይ ነይሩ ብዛዕባ ኩነታት ኣየር ወይ ከዓ በእንግሊሽ weather ነይሩ እንታይ ኢለኩም ብዛዕባ ኩነታት ኣየር ወይ ከዓ weather ንፉዓት ህፃናት እስኪ ዞም ኢሎም ዝረአናዮም ኩነታት ኣየር ዞም ኢሎም ዝረአናዮም weathers ንፀዋዓዮም ምሳይ በሉ ኢኹም ህፃናት ንራይዶ በብሓደ ክንፅውዖም ኢና ፀሓይ sunny day ደበና cloudy day ካልኸ እንታይ ተማሂርና ንፋስ windy day ካልኸ እንታይ ተማሂርና ዝናብ rainy day ንፉዓት ህፃናት ካልኸ እንታይ ተማሂርና ግመ foggy day ንፉዓት ህፃናት ንፉዓት ዞም ዝረአናዮም ኩነታት ኣየር ተማሂርና ኣለና ሎሚ በሎ ናይ ሎሚ ትምህርትና ኣብዚ ወዲእና ኣለና ኣብ ዝቕፅል ብስፍሕ ዝበለ ክሳብ ንራኸብ ኣብ መደብና ላይክ ሰብስክራይብ ኣይትረስዑ ኢኹም
تشاو. Dennis Bubu, like, subscribe.